السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي طبيب ڪيترائي زخم ڀريا پر ڀريا ئي ڪونه آهن جيڪي مليا اهڙا اڃا تائين مليا ئي ڪونه آهن واهه ڪنهن خوب چيو آهي، طبيب ڪيترائي زخم ڀريا پر ڀريا ئي ڪونه آهن، جيڪي مليا اهڙا اڃا تائين مليا ئي ڪونه آهن. مليا اهڙو اڄ گهڻي وقت کان پوء جو مليا اهڙو اڄ گهڻي وقت کان پوء جو جهڙو حادثا ڪڏهن ڪي ٿيا ئي ڪونه آهن. واهه ڪنهن خوب چيو آهي، طبيب ڪيترائي زخم ڀريا پر ڀريا ئي ڪونه آهن، جيڪي مليا اهڙا اڃا تائين مليا ئي ڪونه آهن. ڪنهن بي وس شخص سان ٽٽل دل جي طرح، ڪنهن بي وس شخص سان ٽٽل دل جي طرح ڄڻ ناراض، اداس، خفا بلڪل ٿيا ئي ڪونه آهن. واهه ڪنهن خوب چيو آهي، طبيب ڪيترائي زخم ڀريا پر ڀريا ئي ڪونه آهن، جيڪي مليا اهڙا اڃا تائين مليا ئي ڪونه آهن. ڄڻ سڄي تصوير ئي ٽٽل پر ٻنگائون. ڄڻ سڄي تصوير ئي ٽٽل پر ٻنگائون سنڀالي رکيون آهن، ڄڻ ڪي نشانيون ئي ڪونه آهن. واهه ڪنهن خوب چيو آهي، طبيب ڪيترائي زخم ڀريا پر ڀريا ئي ڪونهن. جيڪي مليا اهڙا اڃا تائين مليا ئي ڪونهن. منهنجي اهڙي ڪيفيت جو مون کي سڪون ڏئي سگهي. منهنجي اهڙي ڪيفيت جو مون کي سڪون ڏئي سگهي. خزان جي موسم ۾ به بهار جي موسم ٽڙندڙ گلاب وانگر ٿيا ئي ڪونهن. واهه ڪنهن خوب چيو آهي، طبيب ڪيترائي زخم ڀريا پر ڀريا ئي ڪونه آهن، جيڪي مليا اهڙا اڃا تائين مليا ئي ڪونه آهن. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي. شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي آس اميدون پڄائي مطلب نيڪ مقصد حاصل ٿين سبب ذريعا پيدا ڪر تون ئي مشڪل آسان ڪر اڃا اهي ڪم ٿيا ئي ڪونهن واهه ڪنهن خوب چيو آهي، طبيب ڪيترائي زخم ڀريا پر ڀريا ئي ڪونه آهن، جيڪي مليا اهڙا اڃا تائين مليا ئي ڪونه آهن.